أبو طلحة نيكا الأورنجري وأنصاري بوها أم سليم رضي الله عنها وأنس بن مالك هو يدي ومؤمنة ومسلمة أيو دمعين وقرصدو فرقاس أوها ساوي مدي نكو قرصدان رباي كورن وعيكو تلماد إسلامتي مركاس ولمي لكن دين بان هستانو بل قبل هذا الكي يقول جواب تيك مركب يكتر الدين تيد هاي ستاع أفلا تستحي ما تحسونين بيكتر ما تحسونين دين تيد هاي ستاع من يكاك قريق عابودة يا يدك حل قريق عابودة يا أيال الدين ما هاي ستاع حسون بيكتر دين ما هاي ستاع دين أنك هاي سنة دين ودين تنبي محمد ولي مد عليه الصلاة والسلام هذا هو الدين مركاسو كسي جستي ويكذب هذا صوحي كتري إن أسلمت فإني لا أريد منك صداقا غيره بكتري هذا المعنى صوها يا أبا طلحة صنقه بكتري أقوسا كالي هذا صو إسلامت إن هذا صو إسلامت بكتري مهر إيا مرين دمر كرقة وحي حق أقول هايين كادوني بمايا إسلام نمذا صو قشي آيان مهر كيجي مرين كيجي قادم بكتري maxaa gabadhaagteeda qiimo lahaa bal ii sheega ninkaa inuu islaamu narka badbaado cajiib oo islaam wuxuu yidhi ma intaa unba ahaa waxba iga dooni maysid waxba kaa dooni maayo islaam bas waa yahay anas radiallahu canhu oo khaadimkii nebigeenna ah oo iyadana inankeygiiya ayaa ku tiri hooyo gacanta qabo nebiga ugees sallallahu alayhi wasallam markaas nabiga loo keenay markaas nabiga hortiisa ku ashaahatay markaas ay ku tiri soo celi ana soo markuu islaamo markay soo celi u soo celi u soo celiyay ayay ku tiri hadaba ana soo hooyada u guuri bay ku tiri yani hooyada maanta laga bilaabo ku ugu bay ku tiri ma aragtaanay waa kaas ninka maadaama ballankii buuxiyay ana ballankayga waan buuxiyay waa ninkaygii bay tiri Abu Talha gabadh cajiib ahayd Umm Sulaym يا ريت هاوينكينو ما قبضا كودا إدانا دومر كينو هده هرو مردون ايا هده تاريخ في عن دون ايا هده إله رديه سدون ايا ما هاوينكا كودا إدانا هاوينكا صحابياتكا أبو طلحة علوش أولا أقل قلي ويل بي أودا شي سفر بو أوبحي أوصان نقضي مرقاس علمي يو حنوس بو كبحي أوصان نقضي مرقاس كويري يا أم السليم ilmahaygi yara bal iga warrasuduu yahay waxay tidhi sidii aad kaga tagtay uu ka xasilooni badan yahay isqabooji bay ku tiri xaaji iska naso safar baad ka timidee iska isqabooji markuu habeenkii u dharkii dhigtay u yar nastay u casheeyay gogoshiina ay dul yimaadeen wada seexdeen saqdii dhexe ee xaaskiisiin ay is arkeen u barakeeyay ayay ku tiri intay barida u fadhiisisay yaa Aba Talxa ay dhageysa su'aal baan ku weydiine jaarkeenna haddaan alaab ka soo caariyeysano oo alaabtoodii subaxda ay nagu yiraahdaan alaabtii xalay aad naga qaadateen noo soo celiya ma u celin lahayd mise waa u diidi lahayd maya waanu celin lahayn buu ku yidhi markaabee jira haddaba ilmaheenni yara inaku ma lahayn ilaahay baa inoo dhiibtay ilaahay ilaahaba qaatee anigu waa sabre adiguna iska sabiro meydkiisiina waa halka ku duudubana kaciga soo aas bay ka tidhi taariikhda adduunyada gabdhacaynkaas ma soo marin mana soo mari doonaane ogaada ilmaheegii oo saqi oo shafeecay oo mayda oo aqalka dhexdeeda u yaalo mara ku duuduuban ayay sariirtan ama firaashkan dushiisana ay ninkayga ku dul raali gelisay uu yaabe Abu Talxa maxaa tidhi waxay tidhi ha walwalin in waa la nabare tarbiyad baa la baray iyaka inna lillahi ma akhada walahu ma acta وكل شيء عنده بأجل مسمى نبي عليه الصلاة والسلام وهو صحابتي سكدا دعيي صحابياتك قبلي سوقه الريان وهو بري وها إلهي وقادني سقوم بإسكالي وحان هينني سقوم بإنو ديبتي وار محمد لان هينك مليت ما انت هو يدا كسوا بحدي انا هو يدي كسوا بحي
ولا إسلام با إلى سعدي ولا إنما إلى سعدي ولا قبضها إجا إلى سعدي مذول بكل جيبه على شك الصوت بحي كل جين عالمك أو كبحيا ولدتك أمك يا ابن آدم باكيا والناس حولك يضحكون سرورا فاحفظ لنفسك أن تكون إذا بكوا في يوم موتك ضاحكا مسرورا وإذا وحيكوا الشيء أذيك أويا يا دتكون أكتا ذا فرح سيهين وإليهين ويل بعد الشيء ويل بعد الشيء ما نبحنا إليهين إلهي أمر قيس إنت هذا الدويدة كنا شاهي إلالي ودينت إلالي وصلاة إلالي وأمرك إلهي إلالي سيمان إنت دمان يسد هذا الدويدة أقبح هذا أذيك فرح سن دتكون أكتا ذا يكبر أورتا تربية دابا صحابة الله بري وحا إلهي وقاتنا يساقون بأسكالي وحان هاي سننا إلهي جل وعلا يساقون بأي نوديت يلوان هي واكا ميت كواكا سكعسو آس بي كتري لأن مركاسو أبو طلحة رضي الله عنه وحوسا ميه مركا وحووتك النبي عليه الصلاة والسلام رسول كيف أشيكي مركا أبو نبي كويري أعرستم الليلة يا أبا طلحة يا أبا طلحة حليتو لي ما العرستي وعرس ما لحيدو حاجيت إسلام هذا حالي مبركي سي مرقاسو يا رسول الله مرقان عشي يدين أم بركي كذب أي أرنت إيش يكتبو كيري مرقابو نبيكو كيري بارك الله في ليلتكما اسأرقيني حالته لالله إني بركي يبو كيري اسأرقي حالته لالله إني بركي أبنك دعا ديبا إلهي وقبلي علوشي ديبا أبنك بالرحمك إلما أقلي إلمه وحو نقضي ويل بو نقضي ويل كي مالين تقضى الشينا نبي محمد بالله كيني عبد الله ابو نبي قبحيي يا تحنيق النبي قوسميي مقع النبي قبحيي درتي نبي محمد بالله قبطه لو عيارسيي ما وحاول سفيان بن عيينة وحال اركي المه يرا وسغال ويل علماء يسونا دلي علم بركه سن فو دلي ار مخو دلا شاغده اولاد بركه سن مو دلي مد برجينا مخو دلي احمد برجيون مو دلي قبيل قبيل بودلي قبقبل قبقبل بودلي سياسي سياسي بودلي لكن نك ديني وديني بودلي نك بركيسن رر دريات بركيسن بودلي الما بركيسن بوها بركة دي سواها ودليلة هبين كون رحمك كود عيب ونبي قيري بارك الله في ليلتكما إسارة جيني حالة الله إني بركيو ما لنتو دشينا ضبط النبي محمد بلغو عيارسي تحنيق النبي قاو سميي مقعيسن النبي قاو مقعابي سفيان بن عيينة ورواة الحديث كميدها أنا وحويري سقال ويل علمو علمي دلائب ويري الله أكبر هذه أم سليم رضي الله عنها ولا ليال دتكاس أكتو دا دين تاقيم للاحيد قبداس بدعي قيقي بي كويب ستي دين مهري يمرين وحي حقو لاحيد وحي كدور بدي إنو أبو طلح دين تسلام كسوق الله إنا كنا مانتا مسلم ولا الكينا وقرابة إنو تلكينا أي أكتنا بلا صلاة كو ديمان آيا غورمان دين تاو شاقنا ما تغانا سما مالو دو غورمان اسكو غورمتا مركو غفكو دينتو مركا أم ببراروغي مالا آسي قبرغي سي مالا تغي نعشكي مالا سوقا دي كفنكي مالا سوقو يي بد رير كوردن باس قبورها يمن معي كو قبانا يانوا كاسي وارين تاو غفكو نولي هالا ربا قعانتين لا سوقا بتو مسكيت كالا كينو لغو نغ نغدو lagu noqnoqdo loo duceeyo la ikraamo markaska la geeyo daacwada lagu soo xiro loo dulqaato loo sabro loo kaadiyo laga qusan ambeedo ma qusan ta diintu dadaalka baa nooga baahan tahay kulligeen insha Allah dadaalka diinta ma gudoona insha Allah dhahada warse fiican u hadlo insha Allah dhahada دين تدل كي جهنم قدونه، ومرك اللقايد على وقتك على قيبي، وإله يدرت وبح مرك اللقايد هذا، حاجة دم بها يجن، حاجة دم ما تغنى، سلانتا، مهردة، وبتك وحاجة دم به، وحاجة دم به، فأما من أُوتي وأما من أُوتي كتابه وراء ظهره معكوا حجة، فسوف يدعو ثبورا ويصلى معكوا حجة إنه كان في أهله مسرورا حاجة دمها إيجين رير كان ضيع له ماله هضيع إن رير كاجا كاجها كجت تجين بلا مصاريف كجت تجين سيدنيكي نبي قوي مديك أور كجا ما ندبرا مسألة هاي بنو تلا سارتا
محو كجواب النبي أوركاك الدبر إلهينا تلصار